مبارک ضعیفیں مردمے، مبارک کستیں یک، مبارک قاضی یک مردمے نام نہ، مبارک قاضی یک دورے نام ہے، یک ہسٹری نام ہے، یک تاریخی نام ہے، زمانگی نام ہے مبارک قاضی، جو کستیں بہ گار نبی۔ او السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، چو شما ویڈیو شروعات ءَ دی کہ مرچی ما شمارا سرپدی دیں استاد رسول بخش فرید ءَ نمیرانیں مبارک قاضی ءِ بابت ءَ یک ویڈیو پیغامے وتی جاری کتگ۔ اے ویڈیو پیغام توکا استاد رسول بخش فرید چے گوشگا ایں، ایشی ءَ ما دیمترا شمارا ہمے ویڈیو توکا پیش داریں۔ ویڈیو ءَ چہ روگ ءَ ساری شمارا ہمے یکے ریکویسٹ ءَ کنیں کہ یک لائکی کنگ ءَ بے حال مہ بیں، پرچا کہ یک لائکی کنگ ءَ شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ ما ہمے وڑیں وش وشیں ویڈیو وتی بلوچی زبان تہا شمئے واسطہ کاریں و جوڑ کنیں۔ گل چاروکاں، رسول بخش فرید بلوچی زبان ءِ یک نامداریں بینجو نواز، طرز نواز اور یک شریں گشندہے ہم ہستیں۔ بلوچی میوزک گپ بہ بی، گڑا استاد رسول بخش فرید ءِ گپ مہ بی، اے وڑ بوت کت نہ کن۔ گڑا ہمے بابت ءَ استاد رسول بخش فرید ءَ نمیرانیں مبارک قاضی ءِ بابت ءَ یک ویڈیو پیغامے وتی ہم جاری کتگ۔ نوں بیا رویں شمارا استاد رسول بخش فرید ءِ ویڈیو پیغام ءَ سرجمی ءَ پیش داریں۔ مبارک ضعیفیں مردمے، مبارک کستیں یک، مبارک قاضی یک مردمے نام نہ، مبارک قاضی یک دورے نام ہے، یک ہسٹری نام ہے، یک تاریخی نام ہے، زمانگی نام ہے مبارک قاضی، جو کستیں بہ گار نبی۔ او مبارک قاضی ءِ شاعری ءَ بوانے، آئی جند ءَ بچارے، آئی جند ءَ تو کرا بنندے، ترا پہ ابید چہ شاعری ءَ وھدے گپ و تران۔